ظہور امام زمان. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی حاضر ساتھ وفی کل ساتھ من ساتھ اللیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتی تسکنہو ارزقاتاً وتمتعہو فیہا طویلا. یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد. اوئے ان تھوڑا جائیں کو بیٹھے ساؤں ڈالا لالا ان کو تھوڑا جائیں سر. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. سارے بولو بلند آواز نال نعرہ حیدری پر محمد و آل محمد صلوات. اپنے اپنے مرحومین دی خاطر اور لاوارث مومنین دی خاطر جڑے مومن دنیا تو ٹرن انہوں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں انہوں نے ثواب پہنچاؤ بلند آواز نال صلوات. یار ان کی ہے تھوڑا جی جڑیاں جھولیاں اولاد واسطے سکھدے ہیں انہوں دی اولاد واسطے اچھی آواز نال صلوات. جو مومن پریشان ہیں یا جت جت بیمار ہیں انہاں دی صحت واسطے بلند آواز نال صلوات. تو تھوڑا جا مہک دا آواز کھول. اعوذ باللہ من الشیطان اللین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ للمومنین الصلاة والسلام على علی بن ابی طالب. امام المشارق والمغارب یا صبح دین امیر المومنین صلوات. ماشاءاللہ تھوڑے نہیں کافی جمع ہو انشاءاللہ ہمیشہ ہے ذکر نصیب ہوئے مالک سید آدھے دی محنت خرچ اخراجات نظر نیاز اپنے دربار اچ قبول فرمائے. تساں ساریاں دی حاضری پنجی گھنٹے مسلسل ذکر پاک جاری ہے ادا جر تو تانوں حسین دی ماں دے منائے
ازاداری کرامنا سننا پڑھنا اجر اتھے ملدا ہے لیکن پہلی رات تن قبر چ پتہ لگ ویسے حسین کریم کتنا ہے واہ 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 سارے ہاتھ اونچے مولا تواڈی زندگی رکھے شالا ہمیشہ اے ذکر نصیب ہوئے مالک تو نو کوئی دکھ تکلیف نہ دے وے اوکھے دن ان گرمی دے مہنگائی دے مشکل وقت آ گئے مالک ہر شریف دی پوری اتارے حاضری ضروری سمجھدا ہم حکمائی بڑا لمبا پند سفر کر کے بے غیر حاضری نہ ہوئے باوے دا حکمائی حاضری ہو ونجے دو دے دو لفظ مجلس کو مکمل کرن واسطے فضیلت دے ایک جملہ مصائب دا تے میں تساں نو سلام کرے ساں تساں میرے حق وچ دعا کرے سو علی تو مدد منگنی ہوئے نا بس میں ریاست والے سے لفظ تے چیک کرے ساں کون تھکا بیٹھے تے کون فضیلت دے انتظار اچ بیٹھے قرآن میرے سر تے رکھ علم میرے ہاتھ اچ دے کعبے اچ گھن کے میں قسم چاہ کے پیادا علی تو مدد منگنی ہوئے نا کہیں کو لو پوچھا نہ کر کہیں دا دروازہ نہ کھڑکایا کر اگر علی تو مدد منگنا شرک ہوندا گناہ ہوندا تا نبی نہ منگے نا کوئی سمجھ آئیے پتہ لگ دے مجلس ہی ہونے شروع تو بیٹھی ہیں چینہ کھنڈاونا نہیں دو لفظ آکھنے خیبر دے میدان اچ نبی دے سڈن اچ دیر تھئیے تواڈے چہراں دا ہتھاں دا سلام کرنا چاہنا ریاست والےو علی دے پہنچن اچ دیر اتنا بڑا بارگاہ سیتا ہوئے بار بھی مومن ہیں گلیاں تے روڈاں تے جڑے بارگاہ چ بیٹھے ہو تو آدھے تا سارا تک آواز ویسی کوئی باہر ہی سنے تا دعا کر چھڑائے نبی دے سڈن چ دیر آئی علی دے پہنچنے چ دل کوئی نہیں پتہ نہیں میں کتنے حصے چھوڑن خیبر دے بار میں کھندہ کھٹی ہوئی آئی پتھراں کو بھا لگی ہوئی آئی بس دیکھنا سلام تہاڈا سارا دا کرنا چاہیے علی دا گھوڑا رکے پتھراں نو بھا تے شولے نکلدے پین ساڑھے ترائے لکھ یہودن عورت ہس پئیے جو لسا پتلا ڈبلا جیاں گھوڑا ہے اے کیویں کراس کرے سی تیرا عقیدہ جانے تیرا ہاتھ دے زبان جانے انہاں دے کہہ کے دی آواز سن کے چاچا علی سجا ہاتھ چائے تے ان گھوڑے دے گردن تے پھیر کے آگز گھوڑا گھوڑا اپنی زبان چاہ دے جیو جی بھی جوڑا آئے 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 شاباش شاباش ہاتھ اونچے آئے داری بسم اللہ کر میں بسم اللہ آئے داری مولا تواڈی زندگی رکھے تو سائیں جیندے رہو آزادار جیندے رہو میں نے پتہ ہے جتنے آنا تھے کتنا وقت آئی تھے میں ایک دیر ہی نہیں لائی بہت لمبا سفر کر کے حاضری واپس جا کے دینی ہے میری تھکان تو سائیں لہاونی ہے تے اے ہیک مہینہ تے ڈا دیں یکم حرم تو دس سفر تائیں دن رات لی آزاداری مجالس جلوس اے تھکان نہ لتی سیدہ دے دروازے تو نوکری پنی نہیں علی یاد ہے اے تیرے تے ہس دین جو کنارہ کیویں کراس کرے سے اے میں ہاتھ بدی کھڑا اوہ بلائے جن سمجھ آوے جن سمجھ نہ آوے چھٹیے گھوڑا دے یا علی یہ ہس دیاں میرے تے نا بھی اے کنارہ کیویں کراس کرے سے میں تن اپنی زبان چادہ پیاں نا ایری دی ٹھوکر مار
ਨਾ ਤਾਜ਼ਿਆਨਾ ਚਾ ਨਾ ਮੇਰੀ ਲਗਾਮ ਚਾ ਨਾ ਮੈਨੂੰ ਮੂੰਹ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਦੇ ਮੋੜਾ ਦੇ ਤੂੰ ਅੱਖ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਇਹ ਤਾਂ ਖੰਦਾ ਕਾਦੀਆਂ ਮੈਂ ਕਾਮੋਸ ਦੇ ਸਤਵੇਂ ਕਿਲੇ ਦਾ ਚੱਕਰ ਕੱਟ ਕੇ ਮੈਦਾਨ ਏ ਖੈਬਰ ਦੇ ਸੰਕਰ ਚ ਨਾ ਲਾ ਤੇਰੀ ਸੋਭਾ ਦਾ ਅਸਰ ਮਿਲੇ ਆਈ ਮੈਂ ਆਏ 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 ਸਲਾਮ ਸਲਾਮ ਹੱਥ ਉੱਤੇ ਹੈਦਰੀ بسم اللہ کرا مولا زندگی دراز رکھے حیدری کوئی تھکیڑا لتھے دل تے ٹھاٹ پئیے نا انہاں دا میں بسم اللہ کرا مولا تیری زندگی رکھے میں لکھ دفعہ میں لکھ دفعہ گوڑا دے کاموس دے ستویں قلعے دا چکر کٹ کے میدان خیبر دی سنٹر چ نہ لانا تیری صحبت دا اثر ملیا ہی نہیں گوڑے شبازی جمپ چاہے او بسم اللہ بابا سلوات بلند آواز نال کر سلوات بلند آواز نال چلو اے میری خوش نصیبی ہے جو اگلے لفظ چ باوے ہونا تشریف گھن ہے انہاں دیاں نظراں چ جھولیاں چ دعا انہاں تو لینی ہے تے داد سارے مجمع تو لینی ہے خیبر دے میدان چ بابا جی جدہ علی پہنچا ہے نا پورے مجمع دا جڑا بندہ دے میں عید والے دن گھر بالا نال ہی نہ بلیندا او قابو او باوے پہلا کم جڑا کیتا ہے نا خیبر دے میدان چ اے زری تے ہاتھ رکھ کے آدھا پیا غلط آکا مولا معاف نہ کرے گھوڑے تو لائے کے علی پتھر چا لم لایا ہے ہائے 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 جڑے حاضر بیٹھے ہو ہاتھ اٹھے ہائے داری جیڑا جیڑا وارساں اس سے سال محرم چی میں جملہ شروع کیتا ہے پہلی دفعہ میں اس سے سال اس سے محرم چی منڈی بہودی نے جملہ پڑھے کوئی وارساں عطا کیتا ہے پھر جیڑیاں مجلساں چی پڑھے رہے بابا جی کوئی ایسا شیعہ نہیں جیڑا آدھا ہوئے میں شیعہ مومنہ چوڑا دی محبت رکھ دا تے ہوں دا ہاتھ زبان نہ اللہ ہوئے وہ ہاتھ چوائے جانے سمجھ آوے کیویں نہ سمجھن غازی دے نوکر قبر حسین تے ہاتھ رکھ کے پیادا جیڑا پتھر ہی چلم لاوے او کو علی آدن جیڑا پانی چلم کھڑاوے او کو عباس آدن آئے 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 جیڑا پتھر ہی چھ اللہ ملاوے حکو علی یاد ہے جیڑا پانی چھ اللہ کھڑاوے خیبر زدار پٹ چھوڑے مکا چھوڑے میرا بزرگ میں زیادہ انتظار نہ کرا ہوں میں لکھ دفعہ کہاں جیڑا پتھر ہی چھ اللہ ملاوے جیڑا پانی چلم کھڑاوے سلوات بلند آواز نال پڑھائے چھوڑ دیتے نہیں اسے ایک لفظ میں نہ کھاں اے بابے انہوں جان دیں اے جی ہستیاں قوم نو قسمت نال نصیب ہونی ہے مولا انہ دی زندگی کرے ایک لفظ بھی آدھا ہی سے چھوڑ دیتے ہیں خیبر دا در ایک انگل نال
جتنا میں جلدی یہ لفظ تواڈے حوالے کریں دا پیا شاید کوئی نہ کر سنگے ہک انگل نال مجلس میں پڑھ چھوڑیے داد گن چھوڑیے اپنے محبت عقیدت واسطے لفظ ادا ہک ڈلی علی بھکائیے اجا نہیں آئی بس ہوں تیرا اپنا عقیدہ تے ایمان تے تیرا انصاف کتنی دعا کرے سیں لالا دوجی دلی سونے دا دروازہ آئی بس میں توجہ دیکھدا تے تیرا انصاف کتنا جملے دے بعد داد دینا علی انج ہاتھ وچ چا کے نا تے ٹر پے تے سیدھا اتھا آئے جتھا نبیاں دا سلطان بیٹھا آئے 8700 بندہ آئی جڑا رسول دے کول بیٹھا آئی گنگے بلے سن تین تا 14 زبان دیتی ہے سرکار آکھے یا علی دروازہ پھکائیں گنگے بلے سن پھکائیں دوسری ڈلی علی یادہ ہیت ڈلی پھکائیں دوچھیے ڈلی سونے دی دروازے دی خیبر دی میرے ہاتھ پیچھے جڑا میڈو لیدا بیٹھے بلے سے نبی آکھے کے کرے سے آدھے تیری فوج جو بٹے سا آئے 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 دگائے بھائی ہاتھ اچھے حیداری کران صدر تیرے حوالے کس سے تو آج تک تین نہ سنی ہو سی سائیں جملے عطا کریں گے 8700 بندہ آتے علی آکے تیری فوج ساگو دا اپنی نلائن دا صدقہ بہن دیتا نے 8700 بندہ بابا جی سوچن لگے لالا میرے پاسے دیکھیں سوچن کیڑی گل لگے بھی یہ ڈلی ہکے بندہ 8700 ہیں کتھوں چھینی اتھوڑا آسی کتھوں کلتری آسی یہ 8700 ٹکڑا کون کرے سی کو سنی نہ بولا دکھ نہیں شیعہ نہ بولے اتھے ورا ماسی انہا سوچ جائے جو ان دلی دے ٹکڑے کون کرے سی آری چھینی اتھوڑا ہے کوئی نہ انہا دے دلان دی آواز علی سن کے انہیں ہی کھاتے جا دلی راکے دو دے اتھنا علی تروڑا راکے کیا بات مولا زندگی دوجے ہاتھ نال کابو تھی بے زمین مل بے 8700 ٹکڑا کر کے علی ڈھیر لا رکھا تحاد اشارہ کر کے دے ہک ہک چواہے آئے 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 جگائے گا نیاز مولا آندے سال تہیں بابا براہ شاہ تیرا مجمع 2024 دا سفر سارا سال داد ریون تھوڑی 70 دا وزن ڈھیرے 8700 ٹکڑا ہائی آخری بندے ٹکڑا چاہے تے زمین خالی اے ان یکے ٹورین تے ہیک بھائی کو دل اچھ ویندے آدھن کہیں دا وزن ڈھیر ہو سی کہیں دا تھوڑا ہو سی میں چہرے دیکھ رہے ہیں بھائی آکھیں ترازو چھاؤ لایا قرآن میں دے سار دے رکھ 8700 ٹکڑا جدہ ترازو دے رکھانے رتی دا فرق کوئی نہ آئے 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 آٹھ مجھے زندگی ہوئے تھکانی لہا دیتی ہوئے 8700 ٹکڑا بھی پورا وزن بھی تے سارے خوش بھی خیبر ددر ہیک انگل نال پٹ کے بھکا چھوڑنا سوکھا ہے اکبر دے سینے جو برچی چھکڑا ہوں
میں بسم اللہ کراں جڑے جوان بیٹھے ہو نا لالا تھوڑا جی آواز زیادہ کریں میں بہت گھٹ شہادت پڑھدا محرم وچ پڑھدا اتباعے سیدادے دا حکم ہے اوندا جنازہ آمنا ہے جنازہ چار بندے چا سن حسین ڈامی والے دی کل چایا ہے واہ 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 بلا انشاءاللہ جوانی راج مانو لکھ دفعہ کا میں لکھ دفعہ کا ساڑھے علاقے دا ایک سواق مارکن مومن ان حسین علی خان دا نا ہے باگے انہاں جان دے انہاں دا گھر ہے میرا گھر ہے اے پچھلے محرم تو اسے تو پہلے نو شوال علی دا جوان پتر موئے کوارا چھ بجے جنازہ ہی میرا تلق آئی میں چار بجے پہنچا جڑے ویلے انہوں گھروں آ گھنڈا کم از کم کافی بندے اودے مونڈے اودے ہاتھ کوئی اندیا ہنجوں پہنچے کوئی انہوں تسلیاں دے وے میں نے رشتہ دار نے اپنے جنازے تے گھن گئے کہ ہک بند پڑ میں اوکھے بند پڑے تے ہکا گل کیتی ہے مکھا کتنے سو بندہ سردار حسین علی خان نو تسلیاں دے وڑا لے ایندا ہک موئے ڈامی دے دی حسین اکبر بلیندا مسلمان مرے دے ہائے بسم اللہ کراں میں بسم اللہ کراں جوانی راج مان مولا تیری زندگی رکھے جی آپ حوصلہ حوصلہ بزرگ حوصلہ کیا کوئی پوتر دی لاش بولے بندے ہنس دین لایا میرے قرآن سر تیرا گڈامی دے دی حسین اکبر مغولن ٹوئے بندے ہنس ہنس کے داڑیاں مرے دے آئے کوئی آدا پتھر مارو این اکبر نہیں لبدا مرحبا مرحبا بابا برا شاید کربلا بن گئی ہے حوصلہ حوصلہ جوانی راج مان ہے ساری شہادت نہیں پڑھنی دو یا ترائے لفظ آکھنے حوصلہ جوانی راج مان ہے او میں صدقے تھی وہاں حوصلہ بھئی گرمی ہے بس ایک لفظ سن کے نو دکھ لگے آ ستارہ بدے ہن پیو تے پوتر دے سارے نے پھر دا ٹوئیں دا آئی تے ساری گن دا آئی اے لفظ جائیں شیعہ دی ہانج نہ آوے مسلح بچھا کے گناہ دی معافی منگائے ستار میں دفعہ اکبر ٹوڑے حسین آتھے میں نہ سڑے سا کوئی بیٹھا چہرے دا جوان مات میں اکبر آتھے میرا گھوڑا ٹیبے تے چڑھے تے میرا اوقات رکے اکبر آدھے میں چھپ کے دکھے میری ڈالی زہر آئے میری گھوڑے دیواغ جہاں طرح کیا دیا اکبر گھوڑا روک میرا حسین جھڑدہ کر لو ماتا حوصلہ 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 میں تو محرم دے بعد جی چاچا حوصلہ حوصلہ تیری زندگی ہوئے حوصلہ میں بہن دے قریب آ گیا زہرا دی اکبر گھوڑا رو میرا قرآن کھڑدا آندا ہے تو برداشت نہ کرے سے پتر تے پیو مت ملے اے لفظ میں نہ آکھا
دوجی مجلس تائیں جگر چ دکھ را ویا ہن حسین آ کے ٹر وے میں نس دے سا کوئی کھڑا ہے بیٹھے ہاتھ نہ آوے ایک ہاتھ نال ماتم کرائے اکبر آ دے میں گھوڑا ٹوڑا ہے میں کو چاچے نہیں سجا میں نو بابے نہیں سجا میں نو پھوپیاں نہیں روکا میں نے دادی نہیں روکا پتھر دا کلیجے دا قابو کر حق لائیے اکبر گھوڑا رو اکبر آدھے میں گھوڑا رو کہے دیتھے دادی فیضا ہے وال کھلے ہوئے آدھے اکبر رکاد دے چھوکا ماتم سوابی ماتم سوابی اللہ مان اللہ مان حوصلہ حوصلہ جوانی راجمان ہے جی چاچا تیری چٹی ڈاڑی ہے بابا جی میں سید دے پیراں تے ہاتھ رکھ کے مولا دا پرانا مدا ہے انہاں دے پیراں تے ہاتھ رکھ کے تواڈے کو ہاتھ بندا کہندا دل دکھے ناراض نہ تھیوے ہاں جنوائے ہر بندہ سر دا ماتم کرائے دائیا دیے رکاب تے جھوک میں خیمے دا لڑ جہنیا ایک دفعہ خیمہ دی حالت لے کوئی بیٹھے شیعہ اکبر آدھے میں جھوکے نیٹھے سجاد سوٹیاں دیکھے دے کردہ ہو دے آدھا ہو دے اکبر میں نہ داری چنا حوصلہ میں بسم اللہ کرا میں لکھ دفعہ آکھاں جوانی راج مانے میں بسم اللہ کرا زندگی ہوئے بھائی حق ادا کر چھوڑا بس آخری بہن تے میں آکھساں تے جنازہ پاک آسی آلا آلا مولا زندگی کری سجاد آدھے اکبر ڈاڑی چما مولا تیری زندگی رکھے برا کوئی ایسا بندہ نہیں جاندی ڈھا نہ نکلے اکبر گھوڑے تو لائے کے خیمے آئے جڑے جوان ماتمی ہو سجاد آکھے اکبر تو گھوڑے تو لائے تو خیمہ چبائے گھوڑے تو میں چڑھدہ کربلا تیرے حصے دی برچی میں جھلیں دا پتھرہ دا میں زامن نہیں بھرا دے گالج بھائیں پا گیا دے میں ہیک برچی جھلنی ہے تائیں شام دے ہر موڑ دے گسرائے کئی ویلے کئی بازار کئی ویلے کئی دربار کئی ویلے پھوپیاں نار اللہ مان اللہ مان میں بسم اللہ کر رہا دعا کر چھوڑا یا میرا مولا آ حجت کہے اپنے عزاداراں دی حالت وے ہمت دے دو وین پچھا اکبر میدان ہے لکھا ہے میں تو بہت جلدی وین دے قریب آ گیا میں بابا جی پڑھدا رہا نا لالا لوگ آ دن ہٹ ونجو محمد آ گئے کوئی بندے تھک پہن جی کراں کوئی یاد ہے ہٹ منجو محمد آ گئے یہ لفظ تے ہائے شیعہ کرائے محمد سمجھ کے کائیں واگ نہ پیے کائیں کوچ اچ ہاتھ پائے کائیں رکابہ چھو پیر کٹھے کائیں ایڈا ظلم دا نیزہ مار رہے ان لاندی تھا تے آقا زبابا میں لہدا پیا ایک لفظ ہے بزرگاں دا مور لگی ہوئی ہوندی ہے لفظاں تے باوے انہاں دے جملے ہن لیکن اے جملہ نہ لالا باوے عاشق شاہ لوٹیاں والا دے مرتضیٰ دے والد دا مالک اون دے درجات بلند فرماوے
میں محرم وچ پڑھے لب میں جدے علی اکبر پڑھا انہاں دا نام چا کے پڑھدا جو جملہ ہوندا ہے آخری بندے تے دید رکھیں تک پتہ ہی نہ لگ سی تیری آنکھیں دا وضو سی حسین ٹبے تے آئی اکبر میدان آئی ویکھے میں جو اکبر آکھے میں لہندا پیاں شبیر ٹبے تے جان کے آدا ہے کتھاں لکھا ہے اے اثر اے شبیر ٹورا اے فقیر آئے مک گئی میری حاضری دو وین سنو جنازہ منگاما بزرگ دے حوالے منبر کراں بزرگ زاکری پڑھ دے ہیں با اثر جملے ہن جو فقیر آئی فقیر نہیں خضر نبی آئی سر اچ گاسا مار کے آدھا ہائے جوان حسین آدھا تو کوئی جوان مرائی آدھے میدا نہیں جیندہ آئی سونا بہو آئی شبیر آدھے نشانیاں نلا یہ آدھے سمند گھوڑے دا سوار آئی جڑے مات میں بیٹھے ہو حسین آدھے ٹھیک ہے آدھے تازی داڑھی لانی پہ آئے حسین آدھے ٹھیک ہے دھانا نکلی تا ماتم کریں شبیر آدھے لال پاک آئے حسین آدھے میں تا سفید بنائی آئی اللہ جانے نانے دی امت حسین آدھے میدے فقیر آکے نہ منے دا حسین آکے میدے میں نے گھن جول پتر دی لاش تے آئے مٹی تے ستا پی آئے اکبر جیاں پتر ہوئے حسین جیاں بڑھڑا پیو ہوئے ایک کیڑا شیعہ جڑا جانا کمرے سے اینجا اکبر دا سال حسین جھولی چرا کے موں چمائے کہ سر چایا ستے فقیر موں تے پھر گیا دے ہون پتہ لگے تے دے حسین آدھے کہیں دے سے یادے کہ تیری داڑھی کالی آئی ہون ساری چٹی تھی گئی ہے روک تیری آئی تورا ہی کوئی فقیر کان کی دیئے حسین آدھے کان نہ کار متان جہنم واجے بو ونجی آدھے تین کن کرن لال جہنم تو کوئی حسین شبیر آدھے میں جو نیک میں حسین آئے میں دا اکبر حوصلہ جڑے ماتمی بیٹھے ہو قرآن میں جے سر تیرا ایک ہاتھ اکبر دا سینے دیا حسین آدھے اکبر ہٹ جا آدھے بابا میں نے پہلے جواب دیو گھومے تمہیں چھڑا تو آدھے چہرے تے کربلا دی دھول کیوں ہے حسین آدھے تو ایک دفعہ جھڑا ہے میں آدھا تائیں ہر قدم تے جھڑا دایا ہوتے دے قاتل مرے دے ہائے واہ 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 جیڑے مات بھی بیٹھے ہو بڑا اوکھا جیاں لفظ ہے اکبر ہاتھ چاہے جی چاچا میں لکھ دفعہ آدھے تو ایک دفعہ جھڑے میں تیرے آنا تے ہر قدم تے جھڑ آیا تیرے قاتل مرے دیا جڑا اجا نہیں رونا اکبر ہاتھ جائے ایک کیڑی شاید ہے بابا من قاتل تانا مار کے گئے جدا حسین پھل چھکے سی میں صبر دیسا حسین آستین کھنجی ہے جڑے مادمیوں حسین اکبر دی برچی جہات پائے برچی حلائی ہے اکبر دی لاش حلی ہے لاش دا حلنا ہا کر بلا دا میدان حلائے اس ویلے زینب دی آواز آئیے بھیڑا بھی آدھے میرے جید بہر ناوے اللہ مان یار کر لو سارے ماتاں
گورا سو میں ایک لفظ لالا باوے عاشق حسین شاہ دا پڑھ مالے گناہ دے درجات بلند فرماؤ تو جا لفظ اج دا سفر سارے امین کھائے حاجی ناصر عباس نو مالک سیاد دے اے ہن دا جملہ اے ہن ہر ذاکر پڑھدا اے جدا حسین پتر نو چاہے منہ چون کے ادا دے تیرے بچڑے ہوئے نا او میں چاہ کے کھدا مرضی تیری اپنی ہے نا آدھے تیرے بچڑے ہو مت اکبر دی ماں آئی ہوئی میں یو وین کرے سا اشارہ کرے سا جنازہ لایا وائے حسین چمدان ٹردا ایک قدم چمدان نہ واری آدا رک میں دیا ہی تر تو بھی ہے اے کوئی مہر والا بند ہے جڑے سات قدم خیمہ دور آئی اکبر دا سر حسین دے موڈے تے لہون لگا اکبر دے چہرے تے موت دی زردی آئی ہے شبیر امام والا ہا کے آدا ہے جنا مل رہا ہے میں نے اکبر کو آو جلدی دیر نہ لا جنازہ لایو اللہ ماں اے چار چاہیے سر دا ماتا آدھا ودا اکبر بول او میری کمر جھک گئی ہے آدھا اکبر جواب دے او میں صدقے تیوا میں ایک وین کرنا اگے لایا سو سارے ازادار راہ دے ہو جا اللہ اکبر بادا بابا او میری آخری حسرت منو بھیڑ ملا بادا او راو دیجے دیئے لالا ایتھے لایا بسم اللہ کر میں لکھ دا باگ جمیل بھرا ایتھے لایا سارے آزادار مر تم کرا ہر بندہ سر دا ماتم او میں صدقے تھی ماں تو سندہ ڈھیر چاہی ودے ہو حسین اکلا چاہی ودا جڑے خیمہ جائے آدھے مانا بہنا کٹھیاں ہو رباب اکبر دی لاش دے آئیے رو کے آ دیے تیرا پھل پر چھیدا آیا مل پوندا میں نہ ہوں آ پتر جوان اوہ کہے بیمار واہ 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 کہیں دیا ماتا سکینہ چادر لہائیے رو کے آ دیے اما کالے کپڑے او اما کالے کپڑے میں گھوم پہنچا میرا ویر مر گئے اے میرے در لہو جا ماتم حسین